ኦኬ ቴንክ ዩ ዶክተር። ተኸተልቲ መደብና ምስ ዶክተር ኤርምያስ ኤልያስ ሒዝናዮ ዘለና መደብ ክንቀፅል ኢና። ብዙሕ ነገር ካብዚ ከም ትምሃሩ ይኣምን፣ ብብዙሕ መገዲ ይገልፀልና ኣሎ፣ ካብዚ ድማ ብዙሕ ከም ትወስዱ ይኣምን ማለት እዩ። ናብ ዝትቕፅል ሕቶ ክኸይድ ብዛዕባ ኣክቲቪስት ፖለቲካላዊ ኣክቲቪስት ምኳን ንእምነት ክርስትና የዳኸመውን ዶ ትብል ሕቶ መፅያትለይ ማለት እዩ። ካብ ካልእ ፖለቲካዊ ሓይሊ ናብ ካልእ ፖለቲካዊ ሓይሊ ኣይመርሕን ዶ? ማሕበር ኣምላኽ ኣብ ክንዲ ናይ ወንጌል ጥራይ እትነጥፍ ነዚ ነገር እዚ ቀዳማይ ሂባ ምምልላስ ቅኑዕ ዶ እንታይ እዩ ጉድኣቱ? ንወንጌል ኣየለምሶን ዶ? ነዚ ሕቶ ክሓቱና ከሎ ሓደሓደ ሰባት ነቲ ናይ ወንጌል ነገር ቁርብተይ ንድሕሪት ገይሮም ብዙሕ እዚ ናይ ምቀዋም ድዩ ወይ ናይ ፖለቲካ ነገር ክናጠፉ ትርኢ ማለት እዩ። ሕጂ ኣትንክ ክልቲኡ ባላንስ ክገብሮ ዝግበአና ነገር ኣሎ። ቅድም ክትዛረብ ከለካ ናይ ምድራዊ ዜጋ ኢና፣ እንደገና ድማ ናይ ሰማያዊ ዜጋ ኢና ኢልና ነርና። ቅልስና ድማ ሕጂ ክትብሎ ከምዝፀናሕካ ምስ ኣጋንንቲ ምስ ስልጣናት ሰይጣን እዩ። ሕጂ ከምኡ እንተደኣ ኮይኑ ናብቲ ናብ ፖለቲካ ምድሃብና ነቲ መንፈሳዊነትና ኣይጎድኦን ዶ? ኣየዳኸመን ዶ? ከመይና ባላንስ ክንገብሮ ዘለና? እዚኣ ሕጂ ክልተ ሕቶታት ደካተተት ኮይና ትስማዕ እዚ ኣብ ክልተ ክመቕላ ክእል እቲ ሓንቲ እንታይ እያ ንሓደ ውልቀ ክርስትያን እትምልከት እያ። እታ ካልአይቲ ግን ንሓንቲ ማሕበር ኣምላኽ ማለት እዩ፣ ወይ ድማ ንቤተክርስትያን ማለት እዩ። ሕጂ እዚ ክልቲኡ ፈላሊና ክንሪኦ ክንክእል ኣለና። እንድሕዳ ደይፈላለዩና ይኩሉ መዓልቲ ክንጋገና ብዚ ነገር እዚ። ኣብታ ናይ ክርስትያን ክመፃእ ክከለኩ እንታይ እዩ ድብል፣ ክርስትያን ዜጋ እዩ፣ ዜጋ መንግስቲ ኣምላኽ እዩ፣ ዜጋ ኣብታ ድነብረላ ሃገር ከዓ እዩ። እዚኣ ነገር እዚኣ እንድሕዳ ተረዲእዎ እቲ ክርስትያን ዝገብሮ ኩሉ ነገር ብዛዕባ ፍትሒ ደው ክብል ከሎ፣ ብዛዕባ ዋላ እውን ወንጌል ክሰብክ ከሎ እንታይ እዩ ዝገብር ዘሎ? ኣክቲቪዝም እዩ ዝገብር ዘሎ። ወንጌል ምስባክ ንባዕሉ ሲ እንታይ ድዩ ዝብለና? ወንጌል እንታይ ድዩ ድሕዳኒ? ሓደ ካብቲ ዘማልኦ ወንጌል እኮ እንታይ እዩ? ወይተና የሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ክሳዕ 7 ዘሎ ዝተዛረቦ ነገራት ናይ ከረን ስብከት ዝበሃል ንሱ እቲ ማኒፌስቶ ናይ ጎይተና የሱስ ክርስቶስ መንግስቲ እታ መንግስቲ ኣምላኽ ስምዖ እያ ትመስል። ኣብኡ ካብ ድገለፆ ኣዋጃት ድማ ሓደ እንታይ እዩ? ገበርቲ ሰላም ዝብል ኣሎ። ገበርቲ ሰላም ውሉድ ኣምላኽ ክበሃል እዮ ሞ ብፃዕኒ እንታይ ከዓኒ ክስታይ ከዓኒ ገበርቲ ፅድቂ ዝበሃል ኣሎ፣ ገበርቲ ሰላም ዝበሃል ኣሎ፣ እቶም ፅድቂ ዝፈቱ ዝበሃል ኣሎ። ብዙሕ ነገራት ካብኡ ተጠቂሱ ኣሎ ማለት እዩ። ንብፃይካ ክትገብሮ ዘለካ ነገራት ጨውም ብርሃንን ምዃን እቲ ከማልእዎ ዘለዎም ንካልኦት ምሃብ እዚ ኩሉ ምስ ማሕበራዊ ፍትሒ ተተሓሓዘ እዩ። ተቲና ፀቢላ እንታይ ሕጂ ክርስቶስ ኣብ ልዕሊ ክርስትያናት ከምዚ ዓይነት ፕሪንስፕልስ ኣቐሚጡ በዝን በዝን ክትመላለሱ ይግባኣኩም ይበሃል። ንብፃይካ ፍትሒ ምውፃእ፣ ንብፃይካ ከም ነፍስካ ምፍታው። እዚ ንባዕሉ ሲ እንታይ እዩ? ናይ ሶሻል ጀስቲስ ስራሕ እዩ፣ ናይ ማሕበራዊ ፍትሒ እዮ እዩ። ንብፃይካ ከም ነፍስካ ምፍታው ማለት እዩ። እቲ ከምቲ ሰብ ክገብርልኩም ትደልዎ ከምኡ ከዓ ንስኻትኩም ግበረሎም ዝብል እዚ ፕሪንስፕል እዚ እንታይ እዩ? ብመሰረቱ ናይ ማሕበራዊ ፍትሒ ምህላው ማለት እዩ። ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ኣብዚ ነገር እዚ ኣክቲቪዝም ዝበሃል ነገር ከም ክርስትያን ኮይንካ ክተካይዶ ከለካ እንታይ እዩ? ኣካል ናይ ወንጌል እዩ። ኣክቲቪዝም ከም ክርስትያን ብመትከላት ናይ ክርስትና ተመሪሕካ እንድሕር ትገብሮ ኣለካ ማለት እዩ። ኩለን እተን መትከላት ናይ ክርስትና ኣማሊእካ እንድሕር ዳኣኒ ትገብሮ ኣለካ ተካይዶ ኣለካ እንታይ ይኸውን? ግብሪ ወንጌል ይኸውን ማለት እዩ። ማርቲን ሉተር ኪንግ ኣብ ኣሜሪካዊ ማለት እዩ ብዛዕባ ሲቪል ራይትስ ሙቭመንት ይመርሕ ነይሩ። ኣብኡ ክመርሕ ከሎ ንሱ ሬቨረንድ እዩ ነይሩ ኣብቲ ዋንቲ፣ ወይ ድማ እንታይ ማለት እዩ ኣገልጋሊ ፓስተር እዩ። እቲ ዘካይዶ ዝነበረ ማ ናይ ማሕበራዊ ፍትሒ ቃልሲ ድማ ኣካል ናይ ወንጌሉ እዩ ነይሩ። ፅቡቅ ገይሩ ተረዲእዎ እዩ ነገር ነዚ ክገብል ከዓ ሂወቱ ከማ ሳክሪፋይስ ገይሩ ማለት እዩ። ሕጂ እንታይ እዩ እኳ ደኣ ዝያዳ መንፈሳዊ እንድሕር ኮይንካ ኢካ ናብኡ ክትገብር እትተባባዕ ማለት እዩ። እቲ ኣብ ዓይነ ክሕዶን ኢና መቸም ኣብ ማርቲን ሉተር ኪንግ ዝነበረ መንፈሳውነት ማለት እዩ። ሕጂ እንታይ እዩ
نسقى ان انت خلوت هيوت كحليفك نمهابون دلونة تكايدا لك مالتك قويتنا يسوس كريستوس ابتقدام اي زمن سي سبات انتايو انتايو اليوم ناي كريستوس تقبار سي منم محبرا وفتحي زتنكفاي نبران قليم قن اتي كل دمهروز نبرة برينسيبلس قن حد عينة نتكل هيوت حيث كان قد الملالس يقدده كاي عند حرد أني أتي أتن نسود حتى تن كتمال عند حرد أخوين كاسي نجد أهيوت كاسي أنت هيت كايد الله نبص أي كاس بوت عتهب عينة سبي خطو دايكون كان نبص أي قد سنني أنا تري من استعملك قاتو كم زين كذا برجلن تك بس أي داي رقيبو داي سينو داي أقاطيمو حويدو تعيدو تهاريمو أي تهارمندو أي من أي كتمني أي تنيها نايت روح سامراوي أبنات كنوا سيدنا خلينا بيتنا يسوع كريستوس كيد كم نبصاي كه كم قدر كايلو نتى زعباتي مني بصاي نسول روح سامراوي ماله زعبات روح سامراوي ماله سما حبرا وقت حياة بس أكتيفيزم حاضر بي أكتيف نوت كم توم باسي بيتون كم توم يتلواون يتغانن يجبروا أنا عين تاني ملكتني أنا مس أملاخ يعني قداي كيدة أقل قلته يتجبري الكام ننفسهوي أقل قلته يركايد أنا أبزي أقول تسب تهاري منتوقيع أو أن ذات ساقين دارا خيوان أبزي أكتيفيزم تسوي عقيدنا يسوع المسيح بي أكتيف not passive كم توم خلاص سلذي ننفسهون نتن أكتيفيزم بحد خدس كسمر خيالي ماله ده هذا أبو كريستيانا أو principle كيد كمان تقال أي تروح تكيا جم ما يد ما نقال أي تقول قوانة ده محبر أملاخ محبر أملاخ ده ناس تسوى علوا محبر أملاخ أنت أب تا أنا تصحق واتحفتون تغيس هيد اللغو حدا spiritual domain اللغو هج محبر أملاخ أب كل التقفين لنا كبريان خلينا تحنتي تا هد ما ساوي تبنى أتنا فايت محبر تبال نسا أنت كل انتنا مس منفساوي كل نقرات راي تتحازي مالتي أبز نقرات زي نتصوري مالتي تا محبر أملاخ تا أكال كريستوس مس مدراو نجر ديلين يبلان والحنت متحازي يبلان إتا زباويت محبر جن لوكال تشيرش كنقول كلنا جن نسا جن دعاء أب مدري يعني نبرد الله أب مدري تنبر الله جن كأني ناي مدرا يكونت هجي ناتا برينسيبلس الله عمل كم محبر قداماوي زخونة تلقو الله نسقى وينجيل من قستي نقول فترة مسباق المال مثلا تلقو ناي ماتيوس إسران شو ممكن عسر تشعت اللو ماله إسران إزي إتن أخا ماله نوعو حديقة نوعو نوسانيلا أبقال نقرات كتواسع يتقلنا قدام نتسرع نقر نسي ماله إتوانجيل مسبح ماله يسوس كريستوس مدحاني إلا مسبح ماله إزي تقدام هاي سرحاي قدام هاي إيه نزخ تزنقع فتسيمي ولنا كم انتيتي ماله ويد ما كم أبقال كريستوس مثل ماله سلازي قدامنا تاخذ زنق عبلان قدامنتي محبره وفتح يكتب لا يتقدم بتاع اكل كريستوس بملئتا كم اكل مالك عند وسدا كلنا مالك اتم ابعا زلو ابالاتا غنا سوشيال انجيجمنت كلهم محبراوي تساتفو كلهم ما يقدم سلازي بخمس غيرنا كم ملك اسبات كوينهم زغبوين انا نتزارب زلنا مالك مثل لعبتي أكتيفيزم كنا بنكلنا ماله إذا غن بنكلنا غن محبر أملاك قاسي إن سقمات هاي تردني أمالك نخ أيكون مالك قدامنا تسر حقنا عندي وانجيل من قسم مسبق اتقاني كمل مالك اتن تجبر اتن عي تعاد عي اتن جبر اتقاء عي تعدك عين يدخلنا مالك غن رايرد تقدم ما من قسم أملاك فيو عقدهم تعيد الله Oh, thank you. So, bukir kagalis karna ya. Haji imozi fethi intarayna. Ya kadem tibinirka Martin Luther. Nati fethi zibin nagar talayilu ghamzmata bita kristyan. Wannak wizalla wa fethi kamzkhona. Zara mirka wala awadina intarayna. Ya walda awadda maya. Aman ayam nero minna. Majamara stilalum. Nati fethi ilam tasu abun ayam. Haji fethi mughni bil kalan antay malati. أتي سيركولار فتحي زبلو بس أحب كدوس هاي فتحي زبلو هذا عينه فيديو مكناز مسيركولار فتحي كبل كله
قبرن سدومينت مصداق انصار كريستنا مغبار عالم فتحي تبلي اجي بيتا كريستيان امونتي فتحي تبلو نجي ناي سير كل زخونه انا عالم زخونه فتحي هذا دي كم يغير انه نجي نغر نتي ان املاح زي كونه نغر كتنص غزلوا نتي املاح نغر دما فتحي لاخت كيد زلوا مكنياتهم زتحاو سلو زمان سلا زخونه نجي حتو زحتك ولا زي نغر دما بيتا كريستياناتي عطوا الله ولا بيت كريستيان عاتيو نخل فتحي سب نزداليو نغر فتحي غبرالو سب نزمرصو نغر مسالو عين قففو زبلالو زماني لا فتحينا زلنا اجي فتحي انت يوالتي اوكي ازي حتى كي قبيد حتى معناته نحايب خمير دعن وسيلتي فتحي دبل عبي عرستي فتحي مس انتايو سناي تتحهز what's good مورالا وحتي ويدماني زعبا ناي ethical issues ناي ethics نقرينا لإلنا دلنا ويدماني ناي ناي قبرة قبرنا في البحث ناي كوم إنا نالعل دلنا مالك إذا حجي أب كريستنا ناي قزا أرسو principles على ويدما متكلات على حجي أبزينا كون نزارب دلنا مالك نحرد عني نقول لاتنا خم أبحان تهاجر كنبر نحرد أخوينا داي لينا قوام يدلينا مش لنا قوام داي سرعتات حقاقات يقوم لنا مش لنك أني إيتيكاوي زغنى نقرات كأني يتنكفي مالك حجي تي إيتيكال ستاندردز كا يقوم حجي أبتي قوام زمت إيتيكال ستاندردز نتايو مينيمان ويدمان مينيمان مالك نتايو مالتي نقوله بمعرى زرقي مالك قوام بمعرى خرقل الله نقول ماني بزيقت كمتا أملاخزي نسعد كأنن نحات أنن سيس حيا ورق اللهم مشيلو نايفت حنا قرقا نقوله معرى نسعدقو نحاتقو نستفل علي عينات أمات كالات دلو نقوله معرى يدري حجي أبزي أم معرى تبل نسمات سعد أبا حجي ويدما ethical كنبل كلنا ناي جدن انتاي حتيات بيولو ويدما حتيات دلو مالتنا عايكونا حتياتن صدقن كنبل كلنا انتاينا it is spiritual principles منفساوي متكد ethical and ethical بالغن انتايو محبراوي نجر عبد انتاي تسرت نسخاقن عخاقن ethical and ethical تبلو كريستيان دل ethical عينا ethical عينا عينا ethical دولو داي كون خيلي كريستيانو بكريستيانوي definition كون خيلي حجي ذات سواي بيتا كريستيانوي دمان محبر أملاخ انتايا نتناتا integrity spiritual integrity منفساوي كان عنا عيزا يعتمد سمالي أبتي ناي مدر نقر كتواسع فاللون نتمنفساوي integrity أحليا تقرب حجي انتاي ازي اي امنو اللوني ازقا امنو اللي كتبه الكولا انتاي اتقبر دلا منفساوي ناتا انتقريتي تحلوها اللامات اب كلو نقرات نايقدو نايكون كان كتساوه ما سلازقا اي انتاي دليكا ناي ديموكراسي دبال ان شاء الله ديموكراسي دليكا ديموكراسي حجي انتاي دقبركا نقول لاتكا حاح انتي بوت هذاكا ما عرف وات هذاك زي حاجة تاع إيتيكال زي ده مالتها تي نافتحة بحال زي ما عرف وات هذاك ده حداني عصرت زي ما تقولك أنا عصرت يا خا حن تي هذا لا ده حارة تدم سخا مسمات زي ناتك مرجع مسكبر كناتك اتنات مرجع مسكبرة أما إيش أريشتا دايما سمالتي دايما بزهاي تحطه مان حاجة ديمقراطية انت هيكون بزعبات سلك يكون ديمقراسي بزعبات صدق اي قدسون بزعبات صدق اي قدسون انت اي دا اي دا قدسون دوزحو من انت اي مريضو اي دا قدسون اجي توم زبوزحو انت حدا زطفوهم نقر مريضو انت ديمقراسي يفقد اللون يبقى ناي طفعات نقرهم كو قوغو مان حجي انت اينا ازي اتي أب ندرك هذا السرعة من ألبات وينستون تشرشل نتايلو ديمقراطية تدخل عينة سرعة من المسلمين. إنك أوز حيس حجس لزيرخنا بوينا نقيدنا.
حجي عب عربين علامات نريد ذلنا ديمقراسي انت عيد دبر لنفس وكتسب ناتو دمسي يهبو دهري تسب بزح زمارته يقن لكم كلام هذا ولا أملاك قاكم يدوم مش عندك زراعات انت يقن لكم يدوم مش تاي مادتي حجي ديمقراسي انت عارانت أهيب كاني نايتسلك نجار كجبري أي كجبرني قلة زي وحسنة أهيب كاني حجي بزمن صرزن حدارين أيوه أبزاز ودقت علم سلم نبرد لنا كاب ديمقراسي سلك عين تسبني معبر أملاك حجي كاب ديمقراسي سلك عين تسبني قم بزتق على متن بزتق على متن مزبز حوس سبعة كومبينس قد جبرت تسعر انتي نتنايت سلك نجار نكمرت سلازي أكتيفيزم ده ليك كريستيان أكتيفيزم قد جبر كلها نت كريستيان أو برينسيبلا ويد ما متكلا كتما قوته اللي تجمر تما قوته اللي موني شعون بزحت سبعة أمين كا زوز حسبة نت نسخة كم كريستيان تأمن اللي نجار نكمرت إنكاريش تجبرهم مالي عند حد أنا أي ساعات من هنا من قصدي نجار كم زخمزي ناي يلكان ده على أقليل كار إسخاقن نتي alternative زخونه ويد ماني نت أمارات زخونه قالوا تسبة زدوف قلوا أجندة أتهاجر نخسلتن بايت عتتة ترى الله خامد حجي that's why كريستيان active كوينو engage كل جبر دلوا أبتين عو يقد سني يزملون نجار مالت أمبر نتايو أب زدت قصيونا جبر صدوم نايكال نستفاد عليه نجار كريستيان زيك بولا نجارا نخي كون أبتا مدري بدن ستغيو كاوم سخي الساخة تدبلة ست أب مدري زلا انت زي كونة بنحال حلقة بمكت تاليق حجي انتايا كونة نحنا من الوقت انتايا أبزي نايزم دورة سودوم مرعا تفقيدو إلنا كومبلين كنقبر نخلينا إذا علمنا بدخف أنا قدرت خيد الله قال إننا كومPLAIN كنقبر نقلين كريستيانات سلز قلنا أنت هيك نكون نقلينا قلت إنه زي با لوتسي بمغنيات التي أبصرهم زي فكر دنا بره تجوارات عمل أعراف قال إنها صادق نفسه كل ما علت سك أنيا لك كريستيان لما أعزام درزي أنا بركله زي كريستياناوي نجرا كبتسم بس حس لزري تصادق نفسه نجد إني أخذ سكه إزي avoid كنت قبره ديت خلنا ده. جن not ك engagement not ك تواصل organ بس تقال متن نت not ك principles نت not ك تأمن اللو متكلا. أباي تان خدمات سي تسعر اللو ماله. أبوليتيكا تواصل أخذ قبر كل خامات. بخمسة أطرينا خنجر أنا خدمة بر ده يكون guarantee قلنا زي نايت سلك نجار أبز أب مدري أي كلوني إلنا وإذا ما إذا قدست دخونة هاجر كم فتر قليل كه تحسب عيد قلناها معناته علم ده ناي ده يكونة منفصلة يكونة منفصلة يكونة بحاجات و تعشم دومني تغيرة وعي أبيت كريستيان عطيم عملتي مالتي إمبار وأنا مولون علم نجار هن كيرين كلنينا أمو حجي قلت أنا إيسوسيو نعنا عملتي مثالي أوي زخوننا أوي مثالي زخوننا لقد اردت ان اكون مسلما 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 انتينا مهم قبر كلنا زلنا كم كريستيان كنا ملالس كل نتراقينا نا يسوع كريستوس جمع سعبتي إنا نبل نتراقينا نستعد قيتنا يسوع كريستوس بخمة يفتح نيرو عبتي زنابر اللو نا زمن هيوتو بخمة إنا برنيرو خروب تسكيم سعد ما عزام دن ترابي كنا مثال هاي زخوننا دن دحري أنس أبو قيتنا يسوع سي إنا سلنا عمل نزي برنامج نزر يود ما بزحت مرتخونهم يخلي لي عمل اوكي انتي دبل املاخاختا علنا عبز نغرزي ناي غيتنا يس كريستوس دبزح بزعبا غيتنا يس كريستوس تصحفلنا كان معات جميري ود 30 عام كان مقانو من يودل لينا دارغا نفلط زبزح سلازي قد 30 عام كمي عينت نابرا نيرو
أرجع بوزح هنا في الدنيا. speculate من قبل كن قمة تري كونه منهم من فلت أنا جري إلا جاك على عم بودع سر تقل تعمد كله أبديت معدس مسكدم عليه. حجي أنت عي أنت عين زي قانيرو نزب الحطه there is no answer. نسيب بحوي لأن مالتي. هم زي قام مالتي. حد ود إسرائيل شو مونتر عمد نسيسي. أنا سلك عم تخرستوس ود إسرائيل شو مونتر عمد كله زنبرة خم أي خون دللي ولا نحريلو. You don't have any reference. Okay. Unfortunately, now we will not see. Then, and I have the Delhi, with an ask Christos and principles near Rumalati, Natkalat Nero. Had you put one seven times Zunguru, Anaho in this money, the Christos, not for Tolohon, not for Alaman Zalo, a middle man, the Mansi Mahnat, at some people's velletan, come with money, Bunusur is the handsome soul. Nathan starts half a trice in a bird in a very, Mohan is using Gesser. Which means captain says, "Hand me some more iron, man." Haji, is the the principle icon can be said. Haji, wait on Jesus Christos, كلنا تند كجبران دلوا ميس كجبر يقولوا ولا حنتنا أي margin of error يقولوا نويد ماني نازن نخبله زق النجار يلا نتصر كعبك أتخيلون عقده دالوا نتصر على ما يمسيو نتصرات وانات يمسيو أتن نتصرات دخان أنا جرات كاني كت سمن عنه أتن تصحفة كله كت سمن عنه in detail ማለት ሐጂ ናይ ጎይተና ክርስቶስ ከማ ያን ሐዳይና አመስቀል ከመውት ናይ ግድል ሐጂ ከመስቀልስ አቮይድ ከገብራ ሳይከኝ ሐጂን አመነት አንፌር ለምሽም አብ መስቀል ሰቀይለሙ አንፌር ለንዲም ሒዞሙ አላ ሒዞሙ አንፌር ለንዲም ከምዚ ጌርካ እዚ ከምዚ ግሪሎም አንፌር ለኳም ኩሉ ነገር ድገበሮ ኮ ዘይ ፈትሐው ዝሆነ መንገዲ ደም ኩሉ ድብሎን ያ ويتنا يسوع كريستوس كو خمغوت كو انت تتجمر لنفس وكف مؤمنه لنفس وكف نفس وكف داك قبر مقاله كاب موت كملت مقاله زيان خنزنق عايد الله ولا عند حدا عريق موسي ن بيتروسي انت يلو تي انت شمو مسقرصه ازنو مسقرصه نو غدا سيف كان نفسه غبا املسا اي يتفلت اندي عند حدا ادليسي أملاك سليجون ملاقط الله يخصي كقفز نجار زخنا قفنا خمس قوس عيد فلت إنده. It is not because of want. ويد ماني سلزي تخاله أيكونن بيتنا يسوع كريستوس نت نجارتي avoid ديجا ور. مثلاً سل كحتى زي ك زي حتى أيكونن كمبيوتر. ويد ماني زي ملكات سلزخنا ويك أجل سلزخنا يكون. نو ننصر على ما يمس. كبا قوات عيدن. تصحيف يا بزعبو بعد. اوكي حجي ابز نغر زي نصوري مالتي منم ما تعنا زق نغر ايكونن مالتي ابز نغر ناي غيتنا يسوع كريستوس جن غيتنا يسوع كريستوس جن امدر نخندخن مالالس كلنا نعانا برينسيبلز هيبناي برينسيبلز هيبنا ات برينسيبلز ده هبنا غنا انتاي ابغلغليوس نعانا انتاي كم مثل كن حاتون كن انتاش مخن غبرون دقلنا نغرات حريتنا نعبنت حدا قد تدغبرو انتو يتقيسنا نايتي رحرح سامراو نيرنا تزاري حجي برينسيبلي هيبنا اوكي اكتيف كون باسيف ايت كون زعبا بصاي كاسي كغفع كل سقيل خايبر يلنا مالك زي عبنت حدي قلنا مالك قال انت حدي قلنا غبرت سلام كون يلنا غبرت سلام مخان مالتاي مالك نخالوت سي دبو اسات كانت تعارق مالك ان ان حجس سوغن نتايلو مالك مسيدك حنت تقسواس نغير على حنت سبيت الله نصياسي سب اي دي سبيتي انت اي ذكران حجي جن نحويسي كمقلن خاطر تغبايسي نغير الليلو امونغوكم من دانيا فراد نغير فر من دانيان فرادن غيرني اه امكان الو جيرو
انتهي مالتي انا حج ابزناتكم نجر انفولف نخجبر ايكونكم نسيان يعني. نصر علامه لون ونمشي وما نخلات مالتي انا احنا قلنا انا قلنا انتهي لنا جبرت سلامكم which means عرقوا بك بس اي كاخ انس اندي عبد انا بدي لكاس كم زغبر كاي تن ستيبس كن كده ندلنا خاص نغيرنا which means نصر زخونن انا principle سلامنا مخنياتو اب مدري كنبر سلا زخوننا نزاي تفلطوان اب مدري كنمالالس سلا زخوننا من سبات كنواسع سلا زخوننا نايقد حقتات يدلينا انت حقتات كاني كريستيانا او حقتات سرينا that's why كاب ونجيل ماتيوس كاب نعرف حمش تسقع all the way سقع نعرف شو عاته كم زغيركم تمالالس يلو انا تيرو نغيرنا مالك كميل نحن مالالس بحر الكائن قويتنا يا اسكريسا كم زي لو سريع لنا مالك نسو قن بوؤو كحلف نقدن وندقدة داي نبر مخنياتو نتصوراتي انترناتو كنبرن دلوان نجا حجي ازي نقر ازي خمزن قعبنا هوليستيكالي بملعات ندعدانو نوانجين ندعدا تردينا يو انتهي كنتصر لنا يو ببرينسيبل نخن مرحا مدرون تحقزن نايو مالك انبر ندعدنا اوك انشلنا نحنتت راينا بترزي وسادا نتخال اخاني بكا خمزة زي تصحفة ندعدان قرفوقين ناقن تنقاقنا خلينا مالك ولا أفكي عنا بابرانا مالك مولو حسابنا يهلو أناني مالتي يا اوكي thank you يا اجر ما بسو حزحتو وحتو كابن حانت كحاتتي منقستي كابل عليا إلو قويتا نا بزوحات منقستو قابل عليا مو منقستنا قابل عليو لعالي ترايز حاسب إلو مزقل تقولو السخاص نازي نقر كمي تريو هو مصداق من لسات سنحقس حنت تتحزت نجر يعني نمن يقوم يلون حد دايلنا نبيلاتوس يهم يلون نبيلاتوسي أتا نسقى ماني قايلوه ويد ماني نسقى زعبا خمس تخصيص كان لغا كمسخ قبرك سلطان كمزل لنا يتفلت انجرا لليلو مستى بزعبا حد خمس كريد نتأخو منقستي كابل عليا كان مدرع ايكونتن زي كون نيروس قلاوي متواقع لي نيروم قلن دابل ينقرو مالت تحرك أني أنا زعب حق خمس كريمات إيه حق انتايا حق أني قلت أقوله مالت حجي انتاي إزي تيبيكال زخونة ناي كريستوس إدخن الزارو تسانحنا مالت نتصور زخونة ممسي مخنيات عدو نزي نتصور زخونة ممسي مخنيات كأني بمن منقر والا ندخ ألي أبويد كقبرو يدادي مخنياتو تفقد أملاك دا أمخني يدو ولا بعلو تقوم نيرمش مو لحد دا خمز الخوين دا مو تفقد أملاك دا أخمي يدو ولا نبيتروسي سيطان كاوير حق يباله كهد بعد أدلم سوالو مالك سخا ناي سبنبر ناي امتاي تحاسم نيغا ناي أملاك هاي تحاسم نيغا يدو انتاي دولو دلو بحاس يرو ناي أملاك تتحاسم نيرو كريستوس أمدر خمات سخم دلو ناس يدماني تواريدون تساقين كسكال كم دلو تموت كم دلو ساسيت معالت ماختس كم دلو إذن مفلت أن يرخاب مسحف قدس مالك قلنا يساب سلدا حاسب يبالها كاب بادا قليل هو مالك إتروس نيوهانس كومو تطولو نيرو نيساب يخات حاسب تيلو نيوهانس نايمن دا حاسب كله نكريستوس نكومو حولا عيك إبني مالك حجين تاين يبال دلوغو إتروس نيساب كحاسب بهري أوي سب سلدا زخوني أبتا مومنت تي أغنى نايسب أيكوناتن كتحسب ميروا ناي كريستوس يعني كتحسب ميروا نسقا كريستوس وديها وأملاك يخاند هر دايلو دقن ناي كريستوس نقر يخاسب دلو كريستوس انتايو دقبر أم ندر مسي انتايو دقبر ببهال يغفلت ميروا مالت قن كب نايسب أب ملاك أختار إيوا مالت حجي انتايا خبل ديلي ويتنا يسوس كريستوس مندستي كابل عليا كبل كله انتايا تا ناي مدحن سرح بكريستوس تكبرسي بالعل تراح تكبر بنايسب مت تطاوي تكبرني ولا حدا نايسب مت تطاوي ادلياني سلازي ولا بيلاطوس دلايك اكبرني منم نغير ريسبوند ايغبرني ولا دلايكم فرودوني منم نغير ريسبوند ايغبرني كمانيس از غبرو ايفولتوني ايدو كماني امجرش which means everything كريستوس امدرز غبرا نايل عليا زعبا نايل عليا مالك it is well detailed دخونات blueprint نيراتو
نعاي مس فتيم وامان سواء ما جريت تفتح سمي بقعد أملك تدبر المزامير أوكي عجي أبزي ديتيل نحنا ننبروز لنا أبزي زمن زمن دحر كريستوس من صونا مود تاش مسكونة أبزي ننبروز لنا عم مدري نحنا كنا نجبروز لنا لمن تعينا نجبروز لنا دحر تعينا The principles of Christianity, كم Christianity, the principles of Christianity, نحن مالا لسعلم. جين انتاي كهلاي يمكن دبرك عين خلينا كم تين كريستوس تحانس اتصف الديتيل الدفينيتيف زغنة نتصر تي نقر كوم يكون النعنى سلازي يو نعنى انتاي كل معالتي ولا كونفيز دبرنا ولا كل معالتي كل نقر نعنى نتصر يكون انوي انتاي واقو واقو يحاصر That's why كون كريستيان مس كريستيان كمان يسي أبحنتي نجرسي دير هذا. Because everything is not clear for us. كل نجر نتصور يكون. نتصور تتقون نيرموني. كلاتنا سرعنا جريسنا كلاتنا نتنتاشن. Okay. ثم أنت غنتاي جبر. تات بلندلا. Okay. إلنا بتاعز تحنسة تطلنا ما خدنا نيرنا. Every step نحنا زي جيجا بزي حتى زي جل مودعنا يعني. Yeah. Then complicated. Life is complicated. Even Christianity is complicated. عجيك النبر كلنا عم مدري كميل نحن مالا لسالنا قنا بوحدو ممرحيتات ناي كريستنا وتن principles كن فلتاني يبعنا وتن principles كاني انتها يكونا نمركابونون عشقر تايكونا نمالا كابتن دفوت ان principles انتهي نعمنا تن فرمنفس دبعلا يعني هذا بفرمنفس كن مرح تصوين بفقري بعقلي بهداء ياخذ لنا مبال اذا يتفالك اذا ان نغبر كاخذ نبر كلها عم مدري دن مسخان هاي العدل نبرات نبر الله مسحواتك ادي تدبر الله خمس بصوتك ادي تدبر الله محمد اه ثانك يو دكتور ليتس بروجرام كاتالو كابزي بزح كم تمهاري عم ندرك ودينا لنا ما يمرش حتوي كحتى كاي ازيون بزحات ابزحات سوات زلو حتوي أبز عالم كلهم سدة عليكم يبلنا إجزاهي قالنا أمن تدمى أمن لا عالم حجي سددوا لهم بزو عالم بوانجيل بكريستنهم سددوا زوحاتهم نتي زمت زلو سدة مو كنقبل دي زلنا مالاتيو ويدما انتين عهن قبر زلنا إجزاهي عملاخ already سدة عليكم انت دعيلنا كم يجيرنا نزينا جرمونة تعارفه؟ هو مالتسي انت عيو بمدرسي انت دولكيو قالو سدات نخايد دخرستنا مقانس ونصوري وزي تعلم نخذب لنا نقالي اتهم بس منت كريستوس بسلقي كنوبرو زدادي نصوم كسدو ديوم يبلا نقال عملا إذا حكي داي نا كريستنا مخايد مقانس سدات ينات سرالنا لو مالت سلازي expect that the idul nada no bahat sirusi kam za ait gorom abakum sa hadish nazar kam zbas koinkum sa ait gorom idul nada lo malet gen sabat ke nisdat kanadi wadim khod maleti you don't go for siddat ab zaman hiwat kas wongel sib khabilka mubuzahat sabat dimana amd hanam tsikha bzey siddat kitalfas menallo temra tsale ikone yimr aslan gen ka ani It's not like that. مالتي ونجلك سبق كلها مسرع صدقي كتفت كلها مسحات زي من سنة بارك مرت كلها إذا نكرزي كدل كلها جن عم مدرس لازلها نزيد سعرك كأني قالوا عم مدر نزيد سعرك كأخذ قط مكان نجد إذا نكرزي نجدن سب نسأل كسي كتي حتى كونفرونت قبرا كله عبزي عبزي وانزي سدة دكتورك سبات اتناتكا هيوت اتناتكا نابرا نايتسلك نابرا عند حرد اخوين نعم كونفرونتي غبرو حاتياتك غبرو كله ويدما حاتياتك مرصو كله ويدما بحماص اخ ملالص كله ناي حماص اخ كايدو كله اذا نغير زخ مرصو كله كونفرونتيشن يغات ويدما مرصام يغات اذا نغير زدماني شعو سدات يلعل معناتي قبل علي كريستيانات معناتي سلاز نحنا نسدات أبي الله سدات إلنا خنا نادي عيد لينا نحن
بصدق خن كنكيد كن بصدق خن ملالس من كل معلت خن مرت علينا كم كرسيان ولا بزعبا منجست قلنا نوزار منير نامش ولا أمناي منجست ولا نجلا خن بالكلناون نحناون كل شيء عطينا خن مرت صدقينا خن مرت نعم نتسي فراداي كوين كاتم أتام أتهاجرسي فراداي أب كوين كا تسرح على خانه شعو أتي بعل سلطان نزنا جرزي نز نزيوم نزيوم انتاشو قبر الله ميلو قبوة قبيلوس نتفرد غتقنن يقد دكا نسقادم نونا زيا قبراني زيا نقرزيا حتياتيا تلك كتابي ايخا نقد صدق اختمر سلزل لك ابزا اوان زيا سدت كل حلقة يخلق مالك نمنتعي سدت كل حلقة صدق سلت مرز الله سلزل ان سدت هلو يلك عيتنا ديا قنكا كتمت اكا خول لخاني بمخنيات صدقي متساكا كلها حنقول فايلك قبل بقدر نعم اوكي ثانك يو دكتور صبوكيت كاغاريس كانا سيسلان زنابرنا مدى بتعمي زمسكناك زي خاطيبك الرايلك متخا نزي كل سلاز قالت كانا نمسكناك ثانك يو قال توسخون تاع ازيل انا ودي الله اي ثينك بصح اقلني ليه بن أزي عدم هذا سلسلة قبركم ليد ماني أزي مسكنكم من الوقت أبتي زبلكو كله نايجدن كله استعمال MLC هي بماله تايكونن جن قال زتكم نقدر نيرو كم بس فاقبر سلسلة قبركم ليد عدم ماي قني لي تعمي إذا مسك. Thank you يا ما تخاف بونا تولدك تزل كاردي سلسلة قبركم كنا نمسكنك فهذا التي مدرنا. لو مهزنا يزنا برنامج بزي ودينا لنا حتو يريتون تدعى لكم إنبوكس كبيرو لي بخال البروغرام سقعنا الراخب سلام كنا سلام شو